پڑھو، اللہم صل علی محمد وآل محمد۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، صلوات والعاقبة للمتقين، صلوات والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات قال النبي صلى الله عليه وآله وسلم: حسين مني وأنا من الحسين، صلوات۔ سلامت رہو، آباد رہو۔ کافی سارے حضرات تشریف فرما ہو۔ میں تہاݙے سامݨے پیغمبر خدا دی حدیث پڑھی، جس حدیث وچ رسول نے اپݨے نواسے دا تعارف کرائے۔ ہمیشہ ݙٹھا ویندے، ڳالھ کئیں کیتی ہے، کیتی کیا ہے، کیتی کیندے بارے۔ آکھݨ آلا رسول، آکھیس حسین دے بارے، تے آکھیس حسین میݙے وچوں ہے، میں حسین وچوں ہاں۔ حسین کون ہے؟ حسین دا نانا رسول ہے۔ نانا نبیاں دا سردار، بابا ولیاں دا سردار، ماں عورتیں دی سردار، آپ جنت دا سردار۔ حسین دا دادا کون ہے؟ محافظ رسالت۔ دادی کون ہے؟ جیں کوں کعبہ نے رستہ ݙتا۔ بابا کون ہے؟ داماد پیغمبر ہے، زوج بتول ہے، حسنین دا ابا ہے، ساقی کوثر ہے۔ سلامت رہو، آباد رہو۔ اے کافی مجمع ہے جڑا موجود ہو، میں کوشش کر کے اپݨے وقت دے اندر انشاءاللہ۔ اور اے فطری تقاضے ہن انسان دا تھک ونڄݨا۔ سوال اے ہے کہ مجلس دا مقصد کیا ہے؟ میں آہدا رہنا جیویں کہ حج دا ہک مقصد ہے، ہر سال مسلمان کم از کم 25 لکھ مسلمان ہک فریضہ ادا کریندن جیکوں حج آہدن۔ میں آہدا رہنا حج اے نہ تماشا ہے، نہ شرارت ہے، نہ اتھوں کوئی ٻیا مقصد ہے۔ تمام مسلمانیں دا ہکو مقصد ہے، قربانی ابراہیم آلی جیڑھی ہے نا، اوندی یاد منائی ونڄے۔ اس قربانی کوں نہیں لکݨا چاہیدا، نہیں چھپݨا چاہیدا۔ اس دی یاد مناوݨ واسطے مسلمان ہک فریضہ ادا کریندن جس کوں آہدن حج۔ میں آہدا رہنداں میرے بھائی، اساں بھی بازار اچ جلوس، مجلس، ماتم، پردے دار گھن کے اس واسطے آندوں کہ حسین آلی قربانی نہ لکے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ افسوس ہوندے مسلمان دی سوچ تے اس ویلے کہ دنبے آلی قربانی یاد رکھی ہے، سو کنبے آلی قربانی بھل ڳئے۔ افسوس ہے مسلمان دی سوچ تے۔ اچھا، ہک ہور گزارش کر گھناں، اے شیعہ اور سنی جدا تھئے کیوں ہن؟ حالانکہ یہودیں دی فکر سوچ الگ ہے، لیکن ہکو جن۔ مسلمانیں دی ہر شے ہک ہے تے جدا ہے۔ یہود و نصاریٰ دین الگ الگ ہی انہیں دا، لیکن ہن ہکو کجھ۔ مسلمانیں دا نبی ہک ہے، کتاب ہک ہے، کعبہ ہک ہے، قیامت تے یقین ہے، مرݨ تے یقین ہے، حساب و کتاب تے یقین ہے، پھر مسلمانیں دے اندر اختلاف ہے۔ اور اے کیوں جدا تھئن؟ ظاہر ہے میرے مہربانو، جیڑھے لوگ پیغمبر دے بعد اصحاب کرام کوں افضل سمجھدن، او اہل سنت ہن۔ جیڑھے پیغمبر دے بعد اہل بیت کوں افضل سمجھدن، او شیعہ ہن۔ پیغمبر دے بعد جو اصحاب کوں افضل سمجھدن، او اہل سنت برادران ہن۔ واقعات بڑے مشہور کھڑن تاریخ اچ۔ میلاں تے بھا لڳی کھڑی ہئی، ابراہیم کوں بھا اچ سٹ چکے ہن۔ چھوٹا جیہاں واقعہ ملدے ہک پکھی دا، اے اڳ اچ ویندا پیا، چنج اچ پاݨی چئی ودا، باقی پرندیں آکھیا، نہ ونڄ اوں پاسے، اتھاں بھا زیادہ ہے تے توں جل ویسیں۔ اس ہدہد آکھیا، میں بالکل جل ویساں، میرے قطرے نال بالکل نہ بجھسے، کم از کم نبی کوں تاں پتہ ہے نا، میرا ساتھ نبی نال ہے، نمرود نال نہیں۔ اساں گناہگار سہی، اساں بھی جس ویلے بازار آندوں، میکوں آکھن کجھ مقصد حسین ݙسو، اساں بھی بازار آندوں، ساݙا مقصد ہی ایہو کجھ ہے۔ اے آہدوں مولا حسین گناہگار اپݨی جگہ تے، لیکن ساݙا تعلق تہاݙے نال ہے، یزید نال نہیں۔ اچھا، پھر ڳل کیتی ویندی ہے، انہاں خود مارے، خود روندے ودن، خود پٹیندے ودن، گناہیں دی معافی ودے منگدن۔ میں آہدا رہنداں بھائی، خود مارے، خود پٹیندے ودن، خود روندے ودن، وت تیکوں چاہیدا ہے اس قوم واسطے رستے وسیع کر ݙے۔ اگر اس قوم نے خود مارے، خود روندے ودن، خود پٹیندے ودن، تیکوں چاہیدا انہیں واسطے رستے کھلے کر۔ اے مرضی نال پٹیندے رہن، مرضی نال روندے رہن، ماتم کریندے رہن، توں خوشی منیندا رہے، اے گریہ کریندے رہن۔ تیرا رستے بند کرݨا، پابندی لواوݨا، اساکوں کجھ ہور بھول پوندے۔ تھوڑی تھوڑی توجہ چاہساں۔ صلوات بابا۔ توجہ ہے تیری میری؟ مسلمان تو اتنا آگے چلا ڳیا، مسلمان حیران ہوندوں مسلمان دی سوچ تے۔ مسلمان تو خود پیغمبر خدا کوں نہیں سمجھ سڳا۔ کیوں نہیں سمجھ سڳا؟ اس واسطے کہیں مسلمان لکھیے رسول دی ولادت 6 ربیع الاول۔ یار کتنا عجیب ڳالھ ہے، جئیں پیغمبر دیاں کلمہ پڑھن سے، اساں صحیح معنی ہوں رسول دی ولادت کوں یاد نہیں سے رکھ سڳے۔ جئیں پیغمبر دیاں کلمہ پڑھن سے، اوں رسول دی ولادت کوں صحیح معنی یاد نہیں سے رکھ سڳے۔ کہیں مسلمان لکھیے 6 ربیع الاول، کہیں لکھیے 8 ربیع الاول، کہیں لکھیے 9 ربیع الاول، کہیں لکھیے 12 ربیع الاول، کنہاں لکھیے 16 ربیع الاول، شیعاں لکھیے 17 ربیع الاول۔ میں آہدا میرے بھائی، ضد نہ کر، ناراض نہ تھی، جھڳڑا نہ کر۔ پیغمبر دی ولادت پچھݨی ہے نا، ابو طالب توں پچھ، شہادت پچھݨی ہے، علی توں پچھ۔ بس باقی سب ٹھیک ہے۔ توجہ تہاݙی میرے پاسے ہے نا بابا؟ پیغمبر دی ولادت پچھݨی ہے، ابو طالب توں پچھ۔ لفظ آکھݨا چاہنا مرشد، رسول دی ولادت تھئی ہے کوٹ ادو والا، اوں ویلے سارے کافر ہن، جݙاں رسول دنیا توں ڳئن غیر حاضر ہن۔ تھوڑی تھوڑی توجہ کریسیں، جݙاں پیغمبر دی ولادت تھئی ہے، اس ویلے معاشرہ کافر ہا، جݙاں رسول دنیا توں ڳئن، اس ویلے لوگ غیر حاضر ہن۔ اچھا، اتھاں بچہ پیدا تھیوے، میں پہلے بھی ایک مجلس اچ آکھے، اعلان نہیں تھیندا جو سیدیں دے گھر ٻال پیدا تھی ڳئے، تہاکوں ݙسیندے پیوں۔ اللہ نہ کرے کوٹ ادو اچ کوئی فوتگی تھیوے، اس دا اعلان تھیندے۔ ٹھیک ہو ڳیا نا؟ میں آہدا میرے بھائی، جنہیں کوں رشتہ داری دے باوجود، اسلام گھن آوݨ دے باوجود ترے ݙینہاں تک پیغمبر دی وفات دا پتہ نہیں لڳا، دور رہندے ہوئے انہیں کوں محمد دی ولادت دا کیڑھا پتہ ہے؟ جی، اتنا قریب ہووݨ دے باوجود جنہیں لوگیں کوں وفات دا پتہ نہیں لڳ سڳا۔ سئیں کلھا تہاݙا نور ہا؟ فرمایا نہیں، انا وعلی من نور واحد، میرا اور میرے بھرا علی دا ہک نور ہے۔ یعنی جݙاں دا میں ہاں، تݙاں دا میرا بھرا علی ہے۔ جی، کائنات روشن اور منور تھئی ہے میرے نبی دے نور نال۔ چن کوں روشنی ملی نبی دے نور نال، زمین روشن ہے نبی دے نور نال، سورج روشن ہے نبی دے نور نال۔ کیوں؟ کوٹ ادو والا، اس واسطے چن، زمین، سورج، اے بعد دی مخلوق ہے، نبی اول مخلوق ہے۔ اچھا، میں ایسے نبی دا قائل ہاں جیڑھا صرف نور نہ ہئی، نور علی نور ہا۔ نور دا صرف نور نہیں، میرا نبی نور علی نور ہئی۔ اچھا، میرے مہربانو، اے نور دے اتے اساݙے کول کوئی ایݙیاں مضبوط دلیلاں، میں آہدا رہندا نہیں، جتنا مضبوط دلیلاں ساݙے بھائیاں نے اپݨی کتابیں چ ݙتیاں۔ ممکن ہے ساݙے کول اتنا نور دے اتے مرشد دلیلاں موجود نہیں، جتنا مضبوط دلائل ساݙے بھائیاں نے ݙتے۔ انہیں بخاری شریف وچ لکھے کہ مسلمانیں دی اماں، پیغمبر دا پیارا حرم، او آہدی، بی بی آہدی جو میں کپڑے جو سیواں ہا، ݙینہہ کوں جیڑھی میݙی سوئی گم تھیندی ہئی، میں انتظار کریندی ہم، رات دا میرا نبی آندا ہا، نبی دے نور تے چٹے ݙینہہ آلی گم تھئی سوئی رات کوں لبھ گھندی ہم۔ نور تے میں لبھ گھندی ہم، شکریہ۔ نور تے ایں توں سمجھ آیا، میرے نبی دا نور ایں سورج توں زیادہ روشن ہے۔ جیڑھی شے چٹے ݙینہہ کوں نہیں لبھدی، او رات دے اندھیرے تے لبھ ویندی ہے، اور نبی دے آوݨ نال لبھ ویندی ہے۔ میں آہدا میرا بھائی، کافریں تیاری کیتی ہے جو رسول تے حملہ کر ݙیو، ایں ڳالھ کوں مکا ݙیو۔ رسول آکھے علی کوں کہ میرا اللہ آہدے بستر ہی چھوڑ، اتھائیں کہیں کوں سما ہی سہی۔ تے پیغمبر نے اعلان کیتا، میرے پیارے، اڄ میری جان کوں خطرہ ہے، میں اپݨا بستر چھوڑݨ لڳاں، اللہ آہدے ہیندے اتے کہیں کوں سما۔ ڈھیر سارے لوگیں تیاری کیتی، محمد دے بستر تے سم کے وحیاں سݨ گھنسوں، جبریل نال ملاقات تھی ویسے، اعزاز مل ویسے۔ پیغمبر فرمایا، وما محمد الا رسول، میں نام دا محمد نہیں، میں رسول بھی ہاں۔ اڄ میݙا بستر امن دی جا نہیں، اڄ میݙے بستر تے اوہو سمے جیکوں اپݨی جان پیاری نہ ہووے۔ ٹھیک ہو ڳیا۔ اڄ میرے بستر تے او سمے جیڑھا اپݨی جان دی پرواہ نہ کرے۔ اتھائیں ہک بزرگ نے اچھا جیہا مشورہ ݙتا، کیا ضرورت ہے ایں بستر تے بندے کوں سما تے مرواوݨ دی؟ اے بستر ولھیٹ تے رکھ کیوں نہیں وے چھوڑیندے؟ پیغمبر فرمایا، میں اوندے حکم توں بغیر کچھ نہ کریندا۔ اوں اللہ آکھے، توں ٹر ونڄ، ایں جا تے کہیں کوں سما۔ میں اڳلی ڳل کرݨ لڳا، جس مقصد واسطے پچھلی ڳل شروع کیتی ہے۔ ہݨ رسول آ کھڑن مولا علی کنے، میں ٹر ونڄݨے، اڄ رات تساں میرے بستر تے سمݨے تے سمدے ہو۔ علی مولا بھی ہک ڳل کیتی، حالانکہ حق بݨدا علی مولا پچھے نا، میں جو تہاݙے بستر تے سم پوواں، میں بچ ویساں؟ اے پچھے نا یا نہ پچھے نا؟ میکوں جو سمیندے پیو، میں بچ ویساں؟ نہ، علی مولا پچھے، میں سم ونڄاں، تساں بچ ویسو؟ رسول فرمائے، تیرے سمݨ نال میری جان بچدی ہے۔ میں اتھائیں آہدا رہنا، اوئے مسلمان، نہ کر ضد، جئیں علی دی نیندر اتنا قیمتی ہے، نبی دی جان بچدی ہے، پتہ نہیں او علی دا سجدہ کتنا قیمتی ہے، پتہ نہیں او علی دی تلوار کتنا قیمتی ہے، اوندا رکوع کتنا قیمتی ہے۔ یا علی مولا۔ اچھا نا، علی مولا ستے، کافر مطمئن کھڑے رہ ڳئے کہ محمد ستا پئے۔ پچھلی نور والی ڳل یاد ہے نا؟ کافر مطمئن رہ ڳئے کیونکہ پہلے تاڑ چکے ہن، پکا چکے ہن کہ اتھائیں سمدے، ایویں نور نکلدے، اوں نور دے کافر قائل ہن۔ مطمئن کھڑے رہ ڳئے صبح تک کہ محمد ستا پئے۔ میرا شیعہ سنی بھائی آ، تیکوں منݨا پوسے، علی تے محمد دے سمݨ اچ فرق کوئی نہیں۔ اللہ نے میرے نبی کوں نور بݨا تے بھیجا۔ صرف نور نہیں، نور علی نور بݨا تے بھیجا۔ اڳلا معجزہ اللہ نے میرے نبی کوں عطا کیتا کہ میرے نبی دے اے زلفاں، اے وال زندگی بھر نہ ودھین، نہ گھٹین، نہ ڈھٹھین۔ بھالے والاں ودھیاں کیوں نہیں؟ آواز توحید آندی ہے، اس واسطے انہاں کوں کٹݨ واسطے مدد دی ضرورت پووے ہا، میرا نبی کائنات دا مشکل کشا ہے، میرے نبی کوں کہیں دی مدد دی ضرورت۔ ہک ڳالھ، ہک ڳالھ۔ دوسرا، اے کٹیجے نا تے زمین تے آوے نا، اچھا پالنے والا۔ تے ممکن ہا جو کہیں دے پیر والیں تے آون تے وال دی توہین ہے، میرے نبی دے وال دی توہین ہے۔ میں آہداں، او شیعہ سنی بھائی، جیڑھا اللہ مصطفیٰ دے وال دی توہین برداشت نہیں کریندا، او اللہ محمد دی آل دی توہین ہی برداشت نہیں کریندا۔ جیڑھا اللہ محمد دے وال دی توہین برداشت نہیں کریندا، او اللہ محمد دی آل دی توہین ہی برداشت نہیں کریندا۔ میرے نبی دے اڳلا معجزہ، میرے نبی دے زندگی بھر ناخن نہیں ودھے۔ اڳلا معجزہ اللہ نے میرے نبی کوں عطا کیتا کہ میرے نبی دا اللہ نے سایہ نہیں رکھیا۔ کیوں پالنے والا سایہ نہیں؟ اس واسطے سورج کنڈ والے پاسوں ہووے، سایہ اڳوں ٹرݨ پئے ویسے۔ میں اللہ توں برداشت نہیں تھیندا، میݙے محمد دا اپݨا سایہ میݙے حبیب توں اڳوں چلے۔ میں آہداں، او میرا بھائی، جیڑھا اللہ محمد دے سائے کوں اڳے چلݨا برداشت نہیں کریندا، او کہیں ہمسائے دا اڳے چلݨا ہی برداشت نہیں کریندا۔ یعنی جیڑھا اللہ سایہ اڳے برداشت نہیں کریندا، او اللہ ہمسایہ ہی اڳے برداشت نہیں کریندا۔ پالنے والا، اے قوم پچھدی پچھاں کیوں نہیں؟ خدا شاہد ہے، میری حیثیت، میری اوقات توں زیادہ ٻول پئے ہو۔ اور ڈھیر سارے احباب تشریف فرما، کم از کم اتنا تاں یقین رکھیندو، جتنا تساں ٻیٹھو، ہر بندے نال ݙو فرشتے تاں او ہن جیڑھے مونڈھیاں تے ٻیٹھے۔ ٹھیک ہے نا؟ دگنی تعداد ہو ڳئی۔ پھر جتھاں ذکر آل محمد تھیندے، حدیث کسا دے آخری الفاظ ہن، علماء کرام شاید ممکن ہے پڑھے لکھے افراد موجود ہو، آخری الفاظ ہن، وحفت بہم الملائکۃ واستغفرت لہم الی ان یتفرقوا۔ جتھاں ذکر آل محمد تھیندے، اللہ آسمان توں فرشتے بھیڄ ݙیندے۔ اللہ آہدے جیڑھے اے محفل اچ ٻیٹھن، تساں فرشتے ونڄ تے انہیں دے گناہیں دی معافی منگو۔ اللہ کتنا دیر ٻیٹھے رہوں؟ اللہ آہدے جے تئیں اٹھی تے اے نہ گھر ونڄن تساں ٻہو۔ ان یتفرقوا، ان یتفرقوا، جے تئیں اے جدا نہ تھیون تساں فرشتے ٻیٹھے رہو۔ سلامت رہو، آباد ہو۔ جی بسم اللہ۔ اچھا پالنے والا، پچھے سایہ کیوں نہیں؟ چلو اڳے سمجھ آ ڳئی ہے، اڳے اس واسطے نہیں کہ اڳے نہ چلے، توہین ہوندی ہے۔ پچھاں کیوں نہیں؟ اس واسطے کہ پچھاں ہوندی ہے پیاری جماعت۔ اللہ نہیں چاہندا کہ کہیں دا قدم محمد دے سائے تے آوے۔ تے مسلمان، ضد کیڑھی شے دی ہے؟ صحابی اوں کوں آہدن جیڑھا محمد دے سائے تے قدم نہ رکھے، آل اوں کوں آہدن جیڑھا محمد دیاں مونڈھیاں تے ٻہے۔ ٹھیک ہو ڳیا۔ اللہ نے اڳلا معجزہ میرے نبی کوں عطا کیتا کہ میرے نبی، اچھا سائیں، ہک ہور گزارش ہی کر کے نا، تھوڑا ٹائم زیادہ نہ تھی۔ ویسے میرا ٹائم 10:30 تائیں ہے، لیکن ہݨ لیٹ جو ہو ڳیا۔ میں ہک دفعہ سݨدا ٻیٹھا علامہ طارق جمیل صاحب، بہت اچھا عالم دین اہل سنت دا، الہی آمین۔ طارق جمیل صاحب فرمیندے پئے ہن کہ جس ویلے نبی گھر توں ٻاہر نکلدے ہن، فوراً بادل آ ویندا، او آ تے اتوں چھاں کر ݙیندا۔ نبی دا سایہ ہا، لیکن بادل جو اتے آ ویندا، بادل دی وجہ توں پتہ نہیں لڳا جو محمد دا سایہ ہے یا نہیں۔ کون طارق جمیل صاحب کیا آہدن؟ پیغمبر دا سایہ ہا، سایہ ہا، لیکن بادل دی وجہ توں پتہ نہیں لڳدا ہے یا نہیں ہے؟ اصل اچ سایہ ہا، کہ وجود دا سایہ ہوندے، لہذا سایہ ہا۔ بادل دی وجہ توں مسلمانیں کوں نظر نہیں آیا۔ جنہیں لکھے کہ پیغمبر دا سایہ نہیں، او اس بادل دی وجہ توں انہیں کوں پتہ نہیں چل سڳیا کہ نبی دا سایہ نہیں۔ میں آہداں طارق جمیل صاحب، میں تاں چھوٹا جیہاں طالب علم ہاں، میں کتھاں تیݙے نال بحث کر سڳداں، لیکن اتنا آہداں، آ توں میݙے نال ڄل مدینے، ڄل کے ݙیہدوں ایں پیغمبر دے گنبد خضرا کوں۔ اگر گنبد خضرا دا سایہ ہے تاں محمد دا سایہ ہا، گنبد دا سایہ نہیں تاں محمد دا سایہ نہیں۔ اللہ اکبر۔ اڳلا معجزہ اللہ نے میرے نبی کوں عطا کیتا۔ میرا نبی جس درخت نالوں گزریا، درخت جھک کے سلام کریندا۔ اڳلا معجزہ اللہ نے میرے نبی کوں عطا کیتا۔ میرا نبی پتھر چاویا تاں پتھر ٻولݨ لڳ پوندے۔ اچھا، اعلان رسالت توں پہلے، 2، 4 منٹ اتے تھی تاں معاف کرائے، اعلان رسالت توں پہلے پیغمبر جݙاں خدیجۃ الکبریٰ دا مال گھن کے نا شام ونڄݨ لڳے، بی بی the غلام ہئی میسرہ۔ بی بی میسرے کوں آکھیا کہ توں عبداللہ دے یتیم دے نال ٹردا ونڄ، میں یکیاں انہیں دیاں خوبیاں سݨین، توں نال لڳا ونڄ، واپسی تے ݙسیں، اگر کوئی خامی ہے تاں واپسی تے ݙسیں۔ میسرہ چلا ڳیا، واپس ول آیا۔ پیغمبر خدا نے وافر وافر او منافع گھر بھیڄ ݙتا۔ او جیڑھے پراݨے کاروباری ہن، ممکن ہے او کوئی ݙنڈی مریندے ہوون، لیکن پیغمبر جو ہے اصل ہی بھیڄ ݙتا، منافع ہی زیادہ بھیڄ ݙتا۔ جیڑھے پہلی دفعہ تجارت تے ڳئے، انہیں دا منافع ہی زیادہ، اصل ہی پورا پہنچ ڳیا۔ ہݨ بی بی نے میسرہ کوں سݙیا، توں جو نال ڳئیں، ݙسا سڳدیں کوئی خامی؟ میسرہ آہدے، بی بی کیا ݙساں تیکوں، اتھوں نکلے ہاسے، دھپ ہوندی، بادل چھاں کریندا۔ بی بی آہدی، اے خوبی ہے، کوئی خامی ݙٹھی ہوئی؟ آہدے، نہیں نہیں، حیوانے کوں حکم ݙیوے او ٹر پوندے ہن، روکیا رک ویندے ہن۔ کوئی خامی، کوئی خامی؟ میسرہ آہدے، کیا ݙساں، تسے ودے ہاسے، کھارا کھوہ ملے، لعاب سٹیس، کھوہ مٹھا تھی ڳئے۔ بی بی آہدی، اے خوبی ہے، کوئی خامی؟ میسرہ آہدے، پتہ نہیں توں کے تک پچھسیں تے میں کے تک ݙسیساں۔ مکے توں شام تئیں، شام توں مکے تک میں عبداللہ دے یتیم دے پچھوں ٹردا رہیا۔ میکوں ایویں پتہ لڳدا پوری کائنات دا نظام محمد دے ہتھ اچ ہے۔ پوری کائنات دا نظام محمد دے ہتھ اچ ہے۔ تو مسلمان نے جݙاں پیغمبر دی تعریف کیتی ہے، تعریف تاں بڑی لمبی ہے، لیکن ہک تعریف اے وی کیتی ہے، سلام اس پہ جس کے پاس نہ سونا تھا نہ چاندی، نہ اوڑھنا تھا نہ بچھونا، بس ایک ٹوٹا ہوا پیالہ تھا۔ اے پیغمبر دی تعریف مسلمان نے کتب وچ بیان کیتی۔ میں آہدا رہنا، میرے بھائی، ایک ڳالھ کر تے خود توہین صحابہ نہ کر۔ توں آہدیں پیغمبر او ہے جیندے کول نہ اوڑھنا ہا، نہ بچھونا ہا، نہ سونا ہا، نہ چاندی ہا۔ چلو، ہیں پیغمبر کوں 9، 11 یا 13 جو رشتے ݙتے ڳئے نا، صحابہ کرام کجھ نہ کجھ تاں ݙاج ݙتے۔ نہیں نہیں، تھوڑا توجہ کریں، تھوڑا توجہ کریں۔ محمد کول کجھ وی کائنا ہا۔ جئیں محمد کول ہا ہی کجھ کائنا، اتنا محمد کوں رشتے ݙتے کیوں ڳئے؟ پیر سئیں میکوں آکھن، اے ایویں ودے راہندے ہو تے کوئی رشتہ لبھائے؟ میں آکھا سئیں، جیڑھے ٻال دا رشتہ آہدے ہو، کوئی پڑھیا ہویا ہوئے؟ آکھن کائنا۔ گھر ہس؟ آکھن کائنا۔ کوئی اوندا وارث ہے؟ آکھن کائنا۔ اللہ دے ناں تے ݙسو، ہیں دور اچ کوئی رشتہ ݙیندے؟ نہیں ݙیندا۔ تو جب پیغمبر اتنا بڑا غریب ہا تے عرب والے رشتے ݙتے کیوں؟ ہکو رشتہ ہے، خدیجۃ الکبریٰ دا جیڑھا ابو طالب نے منگیے، باقی تاں رشتے ݙتے ڳئے نے، منگیے تاں نہیں ڳئے۔ جی، جی مرشد، اتھوں سمجھ آیا۔ اچھا، اے ٻاہر پولیس والے کھڑے نا، ڈھیر سارے پولیس والے آہدن، سئیں دعا منگائے، سپاہی ودوں تھے کافی عرصے دے، اساں ایس ایچ او لڳ ونڄوں۔ اڄ تک کوئی ایس ایچ او نہیں ملیا جیڑھا آکھے دعا منگ میں سپاہی بݨ ونڄاں۔ ایں توں سمجھ آیا، ہر چھوٹا وݙے بݨݨ دی کوشش کریندے، ہر چھوٹا وݙے بݨݨ دی کوشش کریندے۔ انہاں دے خیال ہن محمد نال رشتہ داریاں ہوسن، اساں اہل بیت بݨ ویسوں۔ آواز توحید ہے، میرا حبیب، توں رشتے گھندا، اہل بیت او ہن جیڑھے میں اللہ ڄاݨداں، توں ٻہہ رہیں، اعلان میں کر ݙیوݨے جو اہل بیت کون ہن۔ جی، میں ݙسیساں، اے خلوص تے مبنی رشتے نہیں، اے ہک مقاصد ہن اس دے پیچھے، اس بنیاد تے رشتہ داریاں قائم کرݨ لڳے۔ میرے بھائیو بزرگو، مجلس حسین، مقصد حسین، تھوڑا او بھی سمجھ۔ ہر ڳالھ تے ضروری نہیں ہے کہ توں زیادہ گریہ کر گھنیں۔ اچھا، اے بھی لازمی نہیں ہے، ہک بندہ مجلس وچ آندے نہیں رو سڳدا، لیکن غم حسین دل وچ، اے بھی مومن ہے۔ اینکوں تساں اے نہیں آکھ سڳدے کہ مومن نہیں ہے، اے بھی مومن ہے۔ دل وچ محبت رکھی ٻیٹھے، گریہ نہیں کر سڳا تو مومن ہے۔ ٹھیک ہو گیا؟ جتنا دیر ٻیٹھا رہ ڳئے، اتنا سوچس ٻیٹھے کہ حسین حق تے ہا، یزید باطل تے ہا، اینکوں اجر ملدا رہ ویسے۔ میں اے آہدا رہناں، کل ممکن ہے تہاݙے کول آکھے نے، اڳلی جگہ تے میں آکھیا ہک جملہ، ݙو لا علاج بیماریاں نے، ہنیں توں بچ تے رہائے بس۔ ہک تاں اڄ کل جیڑھا کرونا ودے، اے وی لا علاج بیماری ہے، ایں توں ہی بچ تے رہیں۔ ݙوجھا بغض علی آلی بیماری، اے وی لا علاج بیماری ہے، ایں توں بچ تے رہیں۔ ݙوہاں بیماریاں دا علاج ممکن نہیں۔ کرونا بھی لا علاج، بغض علی آلی بیماری بھی لا علاج۔ اتنا ضرور سمجھا کر، اللہ دی اس کائنات اچ بعد پیغمبر دے علی توں کوئی وݙی ہستی نہیں۔ سب توں پہلے اللہ، پھر اللہ دا رسول، پھر مولا علی۔ اس توں علاوہ ہور کوئی ایسی ہستی نہیں جیڑھی علی دا مقابلہ کر سڳے۔ علی نہیں مرشد، سارے رعایا نہیں، رعایا اوہ ہن جیڑھے اس قابل ہن، ہر کوئی نہیں۔ سارے اے رعایا شامل نہیں ہن۔ اور اچھا ٻئی ڳل کر گھناں میں، اے قرآن مجید دی آیت ہے نا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرا حبیب، نجاست کوں، تہاݙا جواب، حبیب، نجاست کوں میں اللہ نے تہاݙے توں دور رکھیے، نجاست تہاݙے قریب نہیں آ سڳدی۔ بس نتیجہ ایہو نکلیا، جو دور ہے او نجاست ہے، جو قریب ہے او طہارت ہے۔ سلامت رہو، آباد رہو، بہت شکریہ، بہت مہربانی، سلامت رہو، آباد رہو۔ جی حسین، میں آہدا رہناں، اے مقابلہ ہی نہ کیتا کر، حسین اور یزید دا مقابلہ ہی نہ کیتا کر۔ حسین عظیم ہستی دا نام ہے۔ یزید دنیا دے ہک کمینے دا نام ہے۔ جی۔ بے مرشد، اساں نعرہ مریندوں تاں آہدوں صرف حسین زندہ باد نہیں آہدے، اساں آہدوں حسینیت زندہ باد۔ اساں یزید مردہ باد نہیں آہدے، بلکہ آہدوں یزیدیت مردہ باد۔ چاہے او اس دور اچ کیوں نہیں۔ اچھا، رسول فرمایا، حسین میرے وچوں ہے، میں حسین وچوں ہاں۔ میرے مہربانو، اے کیوں رسول آکھے کہ حسین میرے وچوں اور میں حسین وچوں؟ ایوب بشوی اپݨی کتاب تذکرۃ الاطہار وچ لکھدن کہ جݙاں ابراہیم چھری رکھی ٻیٹھا ہا، اللہ آکھے، کون ہے جیڑھا اپݨی قربانی ݙیوے، نسل اسماعیل وچوں آوݨ والے محمد کوں بچا گھنے؟ سب توں پہلے جیڑھی روح ٻولی ہے، اونکوں حسین ابن علی آہدن۔ پیغمبر فرمایا، اگر اسماعیل ذبح ہو ویندا تاں محمد دنیا تے نہ آندا۔ حسین میرے وچوں، میں حسین۔ ایوب بشوی لکھے۔ دوسرا، ہک انسان دا وجود باقی رہݨا، دوسرا انسان دے کردار دا باقی رہݨا۔ مصطفیٰ دی شریعت دی بقا دا ناں ہی حسین ابن علی۔ قرآن دی بقا دا ناں ہے حسین ابن علی۔ میں آہدا رہندا ہاں میرے بھائی، حسین کوئی ان پڑھ گھر دا پڑھیا لکھیا فرد نہیں۔ حسین کسے ان پڑھ گھر دا پڑھیا لکھیا فرد نہیں۔ حسین کہیں اندھیرے گھر اچ ٻلݨ والے چراغ دا نام نہیں۔ حسین اس گھر اچ آئن جس گھر اچ نبوت پہلے توں موجود ہئی، امامت پہلے توں موجود ہئی، عصمت پہلے توں موجود ہئی، طہارت پہلے توں موجود۔ زندہ باد، زندہ باد۔ بہت شکریہ۔ ٹھیک ہو گیا جی۔ اچھا ݙیکھو، ان پڑھ گھر اچ، ان پڑھ گھر اچ پڑھݨا مشکل ہے، جو گھر والے کوئی پاسے توجہ ہی نہیں ہوندی۔ ان پڑھ گھر اچ پڑھݨا اوکھا ہے۔ اگر کوئی پنج ہی پڑھ پووے، ناں پیدا کرݨا سوکھا ہے۔ ان پڑھ گھرانے اچ پڑھݨا مشکل ہے، ناں کماوݨا سوکھا ہے۔ پڑھیے لکھے گھر اچ پڑھݨا آسان ہے، ناں کماوݨا مشکل ہے۔ کیوں؟ جتھاں ڈگریاں پہلے موجود ہوون، اتھاں ناں پیدا کرݨا اوکھا ہوندے۔ جس گھر اچ کوئی ڈگری نہ ہووے، اتھاں ناں پیدا کرݨا سوکھا ہوندے۔ حسین ابن علی کربلا اچ او قربانی پیش کیتی ہے، تمام انبیاء حسین دا شکریہ ادا کریندن۔ حسین ابن علی او قربانی، کمال ہے، کمال ہے۔ اچھا سوہݨا ٻولیو پیر سئیں، تھوڑا ٹائم زیادہ نہ چلا ونڄے۔ اے ہک ناں ہوندے اور ناں دے نال دوسرا لاحقہ آہدن۔ ہک پڑھے لکھے افراد جیڑھے موجود ہن، مثلاً اساݙے ایں پٹی ڈھیر سارے ناں اور ناں دے نال دوسرے ناں کوں لاحقہ آہدن، مشہور ہن۔ تونسہ شریف، اے شریف ہک لاحقہ ہے۔ چاچڑاں شریف، اے شریف ہک لاحقہ ہے۔ چلو مدینہ منورہ، منورہ ہک لاحقہ ہے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہے۔ نجف اشرف، اشرف ہک لاحقہ ہے۔ مشہد مقدس، اے ہک لاحقہ ہے۔ خدا شاہد ہے، او شیعہ سنیاں، ݙو لاحقے کائنات اچ ایسے ہن جنہیں دی مثال کائنی، ہک عرش معلیٰ، دوسری کربلا معلیٰ۔ ہک عرش معلیٰ، دوسری کربلا معلیٰ۔ اچھا، جس ویلے یزید علیہ اللعن نے حکومت سنبھالی، اس ویلے تمام خلفاء دی اولاد موجود ہئی۔ جس ویلے یزید نے حکومت سنبھالی، چاریں خلیفیں دی اولاد موجود ہئی۔ ٹھیک تھی ڳیا، بالکل تاریخ دا حصہ ہے۔ ظاہر ہے ریکارڈنگ جو ہوندی پئی تاں ذمہ داری نال ڳل کر رہیا ہاں اور تاریخ دا حصہ ہے ڳل۔ یزید دے تلے 36 گورنر ہن، 35 گورنر یزید دے خاندان دے ہن، ہک گورنر خاندان توں ٻاہر دا ہا۔ اس دی بھی ہک تاریخ ہے۔ جݙاں یزید اینکوں آکھے، توں موصل چھوڑ تکریت لڳا ونڄ، ایں آکھے، میں نہیں ونڄݨا چاہندا۔ ایں نے ضد کیتی، اتھوں نکل کے کوہ سلیمان دے پہاڑیں تے آباد تھیا۔ ہک الگ موضوع ہے، اوں پاسے ویندا ہی نہ میں۔ ٹھیک ہو ڳیا۔ اڄ کل پڑھا لکھا دور ہے۔ جس ٹائم یزید حکومت سنبھالی، 36 گورنر، 35 خاندان دے، ہک گورنر ٻاہر دا۔ علماء بیان کریندن، تہاݙے گوادر توں گھن کے ایتھوپیا تک یزید دی حکومت ہئی۔ اچھا، ساری بیعت کر گھدی ہے اور صحابہ باقی دی اولاد وی بیعت کر گھدی ہے۔ ہک حسین ابن علی بیعت نہیں کریندا، یزید کوں چاہیدا ہئی حکومت کرے، اپݨی کم چلاوے ہا۔ ٹھیک ہو ڳیا نا؟ جب اتنا سارا علاقہ تیرے نال ہے، ہک حسین ابن علی بیعت نہیں کریندا۔ حسین ابن علی اس ویلے گورنر وی نہیں، کوئی امام دے نال ایݙا لشکر ہی نہیں جیندا خطرہ ہے تیکوں جو امام ٻاہر نکلسن، امام ٻاہر ہی نہیں نکلدے۔ سارے بیعت کیتی ہے۔ اچھا، اتھاں ہک ڳل مسلمانیں ٻئی بھی لکھی ہے۔ مسلمان لکھدن کہ امام حسین اس واسطے بیعت نہیں کیتی، امام حسین دی تربیت دوسرے خلیفے کیتی ہے، ایں وجہ توں امام نے بیعت نہیں کیتی۔ میں آہدا رہنداں بھائی، سوچ سمجھ تے ڳل کریں ہا نا، ساݙے دل کوں لڳ ونڄے ہا تے اساں من گھنوں ہا۔ توں آہدیں امام دی تربیت کیتی ہے خلیفہ دوم نے، اس واسطے امام نے بیعت نہیں کیتی۔ تو خلیفہ جتھاں امام دی تربیت پیا کریندا، اتھائیں اپݨے پتر دی کیوں نہیں سی کیتی؟ اوں تاں بیعت کر گھدی ہے۔ تھوڑی توجہ کرو سر۔ اساں من گھندوں اینکوں، لیکن اگر خلیفے دا اپݨا بیٹا بیعت نہ کرے ہا تاں اساں آکھوں ہا تربیت ایݙی کیتی ہے جو اوندے اپݨے پتر وی بیعت نہیں کیتی، امام نے بھی بیعت نہیں کیتی۔ امام تاں انکار کیتے، عبداللہ ابن عمر نے یزید دی بیعت کر گھدی ہے۔ ٹھیک ہو ڳیا۔ اتنا ساری بڑی حکومت، میں سوچ ہور کے ہم، رستے چ ہم، قریب ہم، بلکہ میکوں آکھیں تھوڑا جیہا ٻولݨے، میں کہ ٹھیک ہے۔ میں طالب علم ہاں، معاف کریسو، تھوڑا جیہا تہاݙے معیار مطابق نہ پڑھ سڳاں۔ اچھا، تو حکومت کر، توں کیوں بار بار بیعت منگدیں حسین ابن علی توں؟ اپݨا نظام چلا، ہک بندے کنوں اتنا خوف زدہ کیوں؟ ٹھیک۔ اچھا، مسلمان اتھاں اڳلی ڳل کریندن نا، او آہدن امام حسین علی دا پتر ہئی، بیعت کر گھنے ہا تے اے اولاد کوں نہ گھن ونڄے ہا تے اے واقعہ کربلا نہ تھیوے ہا، او بیعت کر گھندے ہا۔ میں اتھیں آہدا رہنداں، جب حسین ابن علی نے بیعت نہیں کیتی، باقی صحابہ دی اولاد بیعت کیوں کیتی؟ مسلمان آہدے جتھاں باقی صحابہ دی اولاد نے بیعت کر گھدی ہے، اتھائیں حسین ہی بیعت کر گھنے ہا۔ میں آہداں جب رسول دے پتر بیعت نہیں کیتی، باقی بیعت کیوں کیتی؟ جتھاں وحی دا نزول ہا، جتھاں قرآن دا نزول ہا، جتھاں عصمت و طہارت موجود ہئی، جب انہیں بیعت نہیں کیتی تو انہاں کیوں کیتی؟ اور جتنا اوݙوں اصرار ودھدا ڳئے، اتنا ہی ایݙوں انکار ودھدا ڳئے۔ توجہ کریں نیاز مولا، مرشد زادہ، جتنا اوݙوں اصرار ودھے، اتنا ایݙوں انکار ودھدا ڳئے۔ اے ڳالھ ساکوں سمجھ نہ پئی آندی ہئی، لیکن اے ڳالھ ساکوں سمجھائی ہے چشتی اجمیری نے۔ اوندی ڳالھ توں ساکوں بہتر نتیجہ نکل آئے جو اصل وجہ کیا ہے۔ اوݙوں اصرار کیوں ہا، ایݙوں انکار کیوں ہا؟ چشتی اجمیری نے محبت حسین اچ آکھے، شاہ است حسین۔ حسین شاہ ہے۔ ولا آکھیس نہ، حسین صرف شاہ نہیں، شاہ تاں چھوٹے علاقے دا ہوندے، بادشاہ است حسین۔ حسین بادشاہ ہے۔ ولا آکھیس نہ، لطف نہیں آیا۔ دین است حسین۔ حسین دین ہے۔ ولا آکھیس نہ، اڄݨی مزہ نہیں آیا، چس نہیں آئی۔ دین پناہ است حسین۔ حسین دین دی پناہ ہے۔ اچھا، سوہݨا ٻول پیو، میری حیثیت توں زیادہ۔ مرشد، میں ہک سوال رکھینداں تہاݙے سامݨے۔ اڄ پنچایت چا ٻلائے، ساݙا چھوٹا مولوی لفظ آ ڳئے، ایندا اے کیا ہے معنی، اساکوں سمجھاؤ۔ چشتی اجمیری آکھے حسین دین ہے۔ چشتی اجمیری اے آکھ سڳدا اسلام است حسین۔ چشتی اجمیری آکھے دین است حسین۔ چشتی اے کیوں نہیں آکھیا کہ حسین اسلام ہے؟ بڑا معرفت آلا ہا چشتی، او سمجھدا ہا دین چلے آدم توں، اسلام چلے مصطفیٰ توں۔ چشتی دنیا کوں پیغام ݙتے، حسین رسول دا جانشین نہیں، حسین آدم توں گھن کے مصطفیٰ تک سارے نبیاں دا جانشین ہے۔ اے پیغام ݙتے انہیں۔ حسین صرف آدم دا جانشین نہیں، آدم توں۔ اچھا، امام حسین دی بیعت، اے صرف امام حسین دی بیعت نہ ہئی، سارے نبیاں دی بیعت ہئی۔ امام حسین دا انکار سارے نبیاں دا انکار ہا۔ ایہا تاں وجہ آدم توں خاتم تک سارے نبی آہدن، حسین تیݙا شکریہ ادا کرݨ آئیوں۔ تیں ساݙی محنت بچائی ہے۔ اچھا، اللہ نے امام حسین کوں انعام کیا عطا کیتے؟ الامامۃ فی ذریتہ، نسل امامت کوں امام حسین دی نسل اچ رکھ ݙتے۔ امامت کوں اللہ نے نسل حسین اچ رکھ ݙتے۔ الامامۃ فی ذریتہ، امامت نسل حسین اچ اللہ رکھ چھوڑی ہے۔ ٹھیک ہو گیا۔ اچھا، اتھاں بھی اللہ نے امام حسن اور امام حسین کوں، اے نہیں کہ ہک امام کوں راضی کیتا ہے تے دوسرے کوں نہ، اللہ نے ݙوہائیں امام کوں راضی کیتے کہ حسن اور حسین تک آ کے اللہ نے اڳے بہترین تقسیم ݙتی ہے۔ اپݨے امام کوں آکھاں، نبی کوں آکھاں کہ بیٹی امام حسن دی، بیٹا امام حسین دا، آوݨ والی نسل ݙوہائیں امام دی اولاد۔ جیویں کہ پچھوں ݙو محسن ہن، خدیجہ تے ابو طالب، بیٹا ابو طالب دا، بیٹی خدیجہ دی۔ ٹھیک ہو گیا جی۔ امامت کوں نسل حسین اچ رکھیس۔ دوسرا انعام اللہ نے امام حسین کوں ݙتے، خاک شفا اچ اللہ نے شفا رکھ چھوڑی۔ میں تے ہک ڳل ٻئی بھی کریندا رہنداں ہمیشہ اپݨی مجلس اچ، جݙاں بچے پیدا تھیوݨی نا، بچہ یا بچی، ستویں ݙینہہ جیڑھی گھٹی لیندی نا، دودھ پیالے چئی کھڑا ہووے نا، ایݙوں خاک شفا چاتی کر، ہوندے اچ ٻوڑ کے ہک ݙو قطرے منہ اچ سٹے کر۔ تے میں روایت اچ پڑھے، جیں کوں خاک شفا نال گھٹی لاتی ونڄے، او غیرت مند بݨدے۔ امامت نسل اچ رکھیس، خاک شفا اچ شفا رکھیس۔ امام دے قبے دے تلے جو جائز دعا منگیں، اللہ قبول کریندے۔ بے شک جو دعا تیری مکہ اچ قبول نہ پئی تھیندی ہووے، آ ہک واری ونڄ کربلا۔ اچھا، ہک واقعہ پچھاں سݨے وے، تہاݙی معرفت رو پیو۔ اے ہک جملہ پڑھ کے میں تہاݙی زحمت تمام کرینداں۔ جو پڑھنا چاہندا ہوں، انشاءاللہ کوشش کرساں کل پڑھ گھنساں۔ ہک واقعہ سݨائے تساں، انبیاء زخمی تھیندے ہن نا، اللہ آسمان توں فرشتے بھیجیندا۔ ونڄو پر مسح کرو، میرے نبی ٹھیک تھیون تے تبلیغ تے ونڄن۔ یعنی زخمی تھیوے زمین تے، علاج واسطے آندا ہا آسمان توں۔ جی، زخمی زمین تے نبی، علاج واسطے آسمان توں۔ آ مسلمان، ضد اچ نہ کھڑا رہ، ذرا آ، جیکوں اساں منیے، او کتنا عظیم ہن۔ سزا ملی آسمان تے فطرس کوں، علاج واسطے آئے زمین تے۔ اچھا، کیویں ہے؟ میں عرض کراں مرشد، کیویں ہے؟ جݙاں امام دی ولادت تھیندی ہے نا، اللہ تبارک و تعالیٰ نے حکم جاری فرمایا، جہنم دے فرشتے، جہنم دی اڳ بجھا ݙیو، تھوڑا بریک ݙیو، اے کافر مشرک جیڑھے سڑدے پن، تھوڑی رعایت ݙیو۔ پالنے والا کیوں رعایت ݙیوں؟ ظاہر ہے پچھسن کیوں رعایت ملی ہے؟ آواز توحید اے پچھن تے انہیں کوں ݙسو، حسین ابن علی آ ڳئے۔ لفظیں دا ذمہ دار ہاں، لفظیں دا ذمہ دار ہاں میں۔ جو پڑھ رہیا انہیں لفظیں دا میں ذمہ دار ہاں۔ اچھا، حوران جنت کوں آکھو، جنت سجاؤ۔ پہلے کہنا سجی ہوئی خراب ہے، نہیں، مزید معطر کرو، سجاؤ۔ تے انہاں اچ اعلان کر ݙیو دنیا تے حسین ابن علی آ۔ ٹھیک ہو ڳیا۔ میں اتھی آہدا رہندا ہاں مسلمان، جس امام دی ولادت دے موقع تے نہ منݨ والے واسطے بھی رعایت ہے پئی، تے وت خوف خدا کا جیڑھے منݨ والے نے انہیں تے جہنم دی بھا حرام ہے۔ بھائی اتنا ضرور آہدا، کچھ تیرے اندر معرفت موجود ہووے، بھا حرام ہے۔ کچھ توں حسین کوں سمجھ، مقصد حسین کوں سمجھ پھر۔ ٹھیک ہو ڳیا؟ تے حسین کہیں کھوکھلے نعرے نال حسین نہیں بݨیا۔ ناراض نہ تھیویں۔ توں سارا ݙینہہ نعرے ماریں، او تائیں عظیم ہے، نہ نعرے ماریں، او تائیں عظیم ہے۔ ٹھیک؟ اللہ اڳلا آرڈر جاری فرمایا، جبرائیل، جی پالنے والا، اے جلدی کر نا، زمین تے لڳا ونڄ، تے اڄ ڈھیر سارا لشکر گھن کے ونڄ، تے میرے نبی دے گھر نواسہ آئے، تے اوں نبی کوں ونڄ کے مبارکباد ݙے۔ زیادہ لشکر ہووے، ڈھیر سارا لشکر ہووے، تے سدھا زمین تے لڳا ونڄ۔ اے جو گزرݨ لڳا نا، تے فطرس ݙٹھا، اوں سوال کر گھدا، جبرائیل، اے تاں طے ہا جو اتنا رش فرشتیں دا زمین تے اوں ویلے آسے جݙاں قیامت آسے۔ اتنا سارا لشکر گھدی ویندی، قیامت آ ڳئی ہے؟ جبرائیل آکھیا، نہ، قیامت نہیں ہے۔ اللہ نے اپݨے رسول کوں نواسہ عطا کیتے، اوندی مبارکبادی تے ویندے پیوں۔ فطرس آہدے، اچھا ویندا تاں پئیں، ہݨ ہک ڳل میری طرفوں وی پیغام گھدی ونڄ۔ اس آکھیا، کیا؟ آہدے، سب توں پہلے نبی کوں میݙے سلام ݙیویں۔ کہیں آکھیا؟ فطرس نے، سب توں پہلے نبی کوں سلام ݙیویں۔ سلام دا جݙاں جواب مل ونڄے، ولا ہوں نبی کوں نواسے دی مبارکباد ݙیویں۔ اچھا، جݙاں مبارکباد ݙے گھنے، اڳلی ڳل میرے طرفوں آکھیں چا، اللہ دی پوری کائنات وچ تہاݙے توں کوئی وݙا گھر ہے جئیں کول ٹر ونڄوں؟ نہیں، نہیں، تساں توجہ نہیں کیتی۔ میں ہک طالب علم ہاں، تساں توجہ نہیں کیتی۔ اللہ دی اس کائنات وچ تہاݙے توں وݙا کوئی سفارش کرݨ والا ہے جئیں کنے ٹر ونڄوں؟ میں جو اتنا عرصے توں پیاں تھا، مہربانی کرو، میرے حق وچ دعا کرو۔ ترے ڳالھیں کرݨ دے بعد آہدے، جبرائیل، اگر گھدی ڄلیں موقع چنڳا ہے، میں آپ ڄلدا۔ جبرائیل آہدے، آ میرے نال لڳا ڄل۔ آ ڳیا۔ ہݨ میرا شیعہ سنی بھائی آ، رسول موجود ہے، نبی خود دعا کرے ٹھیک تھیوے۔ چلو، آپ نہیں کریندے تاں مولا علی کوں چا آکھیں، مولا علی دعا کرن تے ٹھیک تھی ونڄے۔ مولا علی نہیں کریندے، بی بی کوں چا آکھیں تے ٹھیک تھی ونڄے۔ چلو، امام حسن کوں چا آکھیں تے ٹھیک تھی ونڄے۔ امام حسن کوں وی نہیں آہدے، امام حسین کوں آکھن یا امام حسین نال مس کرن، ٹھیک تھی ونڄے۔ رسول فرمایا، نہیں، اینکوں میݙے حسین دے پنگوڑے نال مس کرو۔ یا رسول اللہ، کوٹ ادو والے پچھدن، پنج تن دے ہوندے پنگوڑے دی کیا حیثیت ہے؟ تساں آپ موجود ہو، کیوں پنگوڑے نال مس پئے کرویندو؟ رسول فرمایا، حسین راݨے، 61 ہجری تک میں محمد صرف نام دا محمد نہیں، میں رسول بھی ہاں۔ 61 ہجری دے بعد حسین نہیں ہووݨا۔ مسلمانیں ایہو کجھ آکھݨے جو شفا تاں ملݨی ہے حسین توں، حسین تاں رہیا کائنی، لہذا شفا والا دروازہ بند۔ پیغمبر فرمایا، اڄ پنگوڑے نال مس کرو، کل ذری نال مس کرائے۔ بے شک۔ باقی جہاں تک مسلمانیں دے درمیان، بس آخری 1 منٹ دی ڳل، اے جیڑھا سارا اختلاف کھڑے تھیا، نماز وچ اختلاف، یعنی مختلف انداز نال پڑھنا، اے ایویں ہے کہ جیویں کہیں بندے کوں پراݨا بخار ہووے تے ڈاکٹر آہستہ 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 اس دا علاج جاری رکھیندے۔ امام مالک کنوں کہیں بندے پچھیا، امام تاں ہکے پاسے دا ہے، تے توں بھی کوئی جگہ لبھ کے ٻنھݨ دا حکم ݙیویں ہا، تئیں کیوں کھولݨ دا حکم ݙتے؟ امام اسے مسلک دا ہے، جتھاں ترائے امام ݙسی کھڑن، توں بھی کوئی رستہ ݙسیں ہا نا، توں ہتھ کھولݨ تے کھڑ ڳئیں، او ہتھ ٻنھݨ تے کھڑ ڳئے۔ امام مالک بڑی بہترین ڳل کیتی ہے۔ امام مالک آکھیا، انہاں وچوں ݙو امام ہن کوفے دے، ہک امام ہے بغداد دا۔ میں مدینے دا، میݙا پیو مدینے دا، میݙا ݙاݙا مدینے دا، اساں سارے آل محمد کوں ایویں پڑھدا ݙٹھے، میں ایویں حکم ݙتے۔ دین تے خرچہ ہی آل محمد دا۔ زیادہ تکلیف تہاکوں نہ ݙیندا، صرف دو جملے پڑھنا چاہنا۔ کائنات اچ شیعہ سنیاں ݙو بیبیاں کوں ٻہوں ماریے نے۔ ہک محمد دی دھی کوں ماریے نے، ݙوجھا حسین دی دھی کوں ماریے نے۔ شیعہ سنیاں، انہاں ݙوہاں بیبیاں نے مرݨ دی دعا منگی ہے۔ محمد دی دھی 18 سالاں اچ آہدی، میݙا اللہ میݙی زندگی مکا، میں تھک پئی ہاں۔ حسین دی دھی 4 سالاں اچ آہدی، میݙا اللہ میݙی زندگی مکا، میں تھک پئی ہاں۔ سدا وسدا رہیں، بسم اللہ کراں۔ مرشد لکھ وار آکھاں، بڑے حوصلے نال لکھ وار آکھاں میرا سائیں۔ اچھا، اے ݙوہاں بیبیاں ایسیاں ہن جیڑھیاں کروٹ نئیں بدل سڳدیاں۔ محمد دی دھی دا پاسا زخمی کیتے نے، حسین دی دھی دے کن زخمی کیتے نے۔ محمد دی دھی کوں پیو دے منݨ والے مارے، حسین دی دھی کوں پیو دے قاتلیں مارے۔ اڳلی ڳل آکھاں تاں تیرا دل نہ ݙکھے۔ مرشد زادہ، اللہ دی کائنات اچ اے واحد دھی ہے جیڑھی پیو دے قتل دی گواہ ہے۔ اچھا، سوہݨا رو پیو جی، بسم اللہ کراں، بسم اللہ کراں، سوہݨا رو پیو۔ چلو، ݙو جملے صرف اس بی بی دے چا پڑھدا میں۔ جݙاں امام سجاد سارے کس ڳئے ہن نا تے امام روندے کھڑے ہن، نالے ہک ڳل بابے نال اوکھی کیتی ہے نے، بابا، کیا اے زیور اونکوں پواواں جیندا 18 سالاں دا کُس ڳئے؟ اونکوں پواواں جیندا 13 سالاں دا لہہ ڳئے؟ یا اونکوں پواواں جیندا 6 مہینے دا ہئی تے ٻولی نہیں ٻول سڳدا؟ بھرا کوں روندا ݙٹھا، آہدی نہ رو، بابا ہی میرا مارا ہے، پوا ہی میکوں۔ سدا وسدا رہیں۔ سوہݨے جوڑا ہے، بسم اللہ کراں۔ جی بسم اللہ کراں مرشد۔ میں کریندا، بسم اللہ کراں۔ لکھ وار آکھاں، میکوں پوا، بابا ہی میرا مارا ہے، پوا ہی میکوں۔ صرف مرشد ترے روایتاں پڑھݨا چاہنداں، بی بی the مکمل شہادت، ترے روایتاں پڑھݨا چاہنداں۔ دوران سفر حسین دی دھی جݨ پئی۔ کتاب والا لکھدے، مالیہ سبطین والا لکھدے، جݙاں گھن آئن نا، اے نہ پڑھدا کیویں گھن آئن۔ بس جݙاں گھن آئن نا، امام سجاد آہدن، او ظالم، میݙی بھیݨ جو جݨ پوندی ہے، اینکوں میرے نال ٻہݨ ݙے۔ اے بے غیرت آہدے، نہیں، ہݨ میں انتظام کر چھوڑا ہے۔ اٹھ تے سمایا نے، معصومہ کوں رسیاں نال ٻنھ چھوڑا نے۔ امام آہدن، میکوں پتہ نہیں لڳدا اٹھ تے سامان ہے یا میݙی بھیݨ معصومہ ہے۔ بھڄدے ہوئے اٹھاں کوں تازیانے مارے نے، بچدا تازیانہ حسین دی دھی کوں لڳدا۔ بیمار آہدن، جݙاں میں رسیاں کھولیاں نا، میݙی بھیݨ دا کرتا رنگین ہا۔ سدا وسدا رہیں، او چھوٹی اولاد والا، بسم اللہ کر، ہتھ نہ ٻدھو، بسم اللہ کراں بابا، بسم اللہ کراں۔ دھیاں دے پردے ہونے۔ سوہݨا رو پیو تاں ہک روایت ہور ہی پڑھدا۔ شمر دے غلام نے شمر دے گھوڑے دے منہ تے چابک مارے۔ شمر ݙیہدا کھڑا بھڄدا ہے۔ آہدے، ظالما، او بے حیا، تیکوں نہیں پتہ حیوان اللہ دی تسبیح کریندن، حیوانیں کوں منہ تے نہیں مریندا۔ اے ڳل حسین دی دھی سݨی اے۔ بھرا سجاد دے کول آئی اے، آہدی اے، سجاد، میں وی اللہ دی تسبیح کریندی ہاں۔ سدا وسدا رہیں، سدا وسدا رہیں۔ بسم اللہ۔ جی بسم اللہ کراں، چٹیاں ݙاڑھیاں والے، بسم اللہ کراں۔ جی سادات، بسم اللہ کراں، میں نوکر ہاں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ دل ݙکھے تاں سادات، اے میں پہلے معافی پیا منگدا۔ اگر تہاݙا دل ݙکھے، تساں سید ہو، میں امتی ہاں، میں معافی پیا منگدا۔ دوران سفر سپاہی پچھے شمر توں، شمر، کربلا توں شام تک تیں جݙئیں مارے، حسین دی دھی کوں ماری، ٻیا کہیں کوں نہیں وی ماریا، کیوں؟ کوئی خاص وجہ ہے؟ شمر آہدے، خاص وجہ ہے۔ آہدے، کیا؟ شمر آہدے، جݙاں میں حسین دی دھی کوں مریندا نا، نوک نیزہ تے حسین تڑپدے۔ نہیں، نہیں، امیر بڑا ٻیٹھی توں، امیر بڑا ٻیٹھی، میں غربت کھڑا سݨیندا حسین دی دھی دی۔ جݙاں میں حسین دی دھی کوں مریندا، جی لکھ وار آکھاں میرا مرشد، ہتھ نہ ٻدھ۔ لکھ وار آکھاں۔ جی بسم اللہ کراں۔ لکھ وار آکھاں۔ لکھ وار آکھاں۔ لکھ وار آکھاں۔ اللہ اکبر۔ ہائے، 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 ہائے۔ دھیاں دے پردے ہونے، بسم اللہ کراں۔ کیوں مریندا ہیں؟ آہدے، میں معصومہ کوں مریندا، نوک نیزہ تے حسین تڑپدے۔ میں چاہندا حسین کوں تکلیف زیادہ ملے۔ عزت والے لوگو، جے تیرا دل نہ ݙکھے تاں ہک روایت ہور ہی پڑھدا۔ رات ڈھلی ہوئی ہے مرشد، ہوا چلی ہوئی ہے، ہر کئی سم ڳیا۔ خیال آیس، جیڑھا سارا ݙینہہ دا تھکا ہویا ہے، پتہ کراں میݙا بھرا ہی ستے یا نہ۔ خدا شاہد ہے، بھرا دے کول آئی اے، امام دیاں اکھاں کھلیاں ہوئیاں ہن۔ بی بی آہدی، سجاد، ہر کوئی سم ڳیا، توں نہ ستا۔ بھیݨ کوں ہاں نال لا کے آہدے، جیندی بھیݨ قیدی ہووے، بھرا کوں نیندر نہیں آندی۔ جیندی ماں قیدݨ ہووے، پتر کوں نیندر نہیں آندی۔ سدا وسدا رہیں۔ بس ادھ رات ویلے رنی، بے غیرت سپاہی پچھے، کون پیا روندے؟ سپاہی توں جݙاں پچھس نا، کون پیا روندے؟ سپاہی آہدے، اوہے پیاں روندیاں جنہیں دا کوئی نہیں رہ ڳیا۔ کیوں پیاں روندیاں ہن؟ آہدے، حسین دی دھی سر منگدی ہے، سر نہ ڳیا قیامت آ ویسے۔ آہدے، گھن ونڄ سر جے چپ کریندی ہے تاں۔ سر چا کے ٹر آئے، زندان دے دروازے تے آیا۔ آہدے، سجاد بابا ملݨ آیا ای۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، حقیقت دا گریہ، بسم اللہ کراں۔ سجاد، بسم اللہ کراں، مرشد سجاد بابا ملݨ آیا ای۔ بیمار ہن، پیو کوں چائے نے، آہدن، بابا، کربلا توں شام تائیں تیݙا قاتل ہسدا رہے۔ بابا، اکبر دا قاتل ہسدا رہے، اوں ویلے آیا ہے جݙاں میں تھک ڳیا۔ سر چا کے، بسم اللہ کراں مرشد، سر چا کے بھیݨ دے کول آئے۔ معصومہ، اے بابے دا سر اے۔ بی بی آہدی، سجاد، بابا زندہ، میں سینے تے سمدی ہاں۔ سجاد، میں مٹی تے سمدی ہاں، میں پیو دا ادھار لہیندی ہاں۔ بیمار نے، سر رکھا ہے، پیو دیاں کٹیاں رڳاں چمیاں نیس۔ آہدی ہے، بابا تیݙے لہݨ دی دیر ہئی، ساݙے خیماں کوں بھا لڳ ڳئی ہئی۔ اے پہلی ملاقات ہئی، پہلی ملاقات ہئی تے ݙکھ ݙسے نیس۔ آہدی ہے، بسم اللہ کراں مرشد، بسم اللہ کراں مرشد۔ پہلی ملاقات پیو نال ہس، ݙکھ ݙسے نیس، بابا تیݙے لہݨ دی دیر ہئی، ساݙے خیماں کوں بھا لڳ ڳئی ہئی۔ بابا ساݙیاں چادراں لٹیاں ڳئیاں ہن، بابا جیڑھے در پوائے ہنی او ظالم لٹ ڳئے۔ بابا ݙیکھ کنڈے ملے رہ ڳئے ہن، در لہہ ڳئے ہن۔ بابا میݙے رخسار زخمی ہن۔ بابا سارا رات تیݙا قاتل مریندا رہے۔ بابا اے تیݙیاں، بسم اللہ، بسم اللہ، حوصلے نال، حوصلے نال، مقصد عبادت ہے جی، بسم اللہ۔ بابا اے تیݙیاں بھیݨیں موجود ہن، میں کہیں کوں تکلیف نہیں ݙتی۔ آہدی ہئی، بابا دعا منگیں ہا، دھی مر ونڄے ہا۔ بابا تیݙی اے حالت نہ ݙیکھاں۔ مرشد زادہ ویݨ کریندی پئی ہئی تے روح پرواز کر ڳیا۔ حسین دے پردہ دار رو پئن، بیبیاں دا رووݨا۔ ہمسائیاں زندان اچ آئیاں ہن، آہدیاں ہن، علی دی دھی کیوں پئی روندی؟ بی بی آہدی ہے، میݙی معصومہ مر ڳئی ہے۔ علی دی دھی بیمار ہئی، علاج کراویں ہا۔ بی بی آہدی ہے، بیمار کوئی نہ ہئی، پیو دا سر ملا تے ٹر ڳئی ہے۔ آہدیاں ہن، علی دی دھی اجازت ݙے، اساں چہرہ ݙیکھوں۔ بی بی آہدی ہے، اجازت ہے، کپڑا ہٹائے نے، چہرے تے داغ ہن۔ آہدیاں ہن، بی بی، توں آہدی بیمار کوئی نہ ہئی، ایندا چہرہ زخمی ہے۔ بی بی آہدی ہے، کیا ݙساواں ایکوں، پیو دا قاتل مریندا رہے۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، نہ مار، میں یتیم ہاں، نہ مار، میݙا بابا ماریا ڳیا۔ جی بسم اللہ کراں، نہ مار، میݙا بابا ماریا ڳیا۔ سدا وسدا رہے، سدا وسدا رہے۔ سوہݨا رو پئے ہو، دفن ہو ڳئی حسین دی دھی، نال نالہ کھٹا ڳیا، پاݨی تکلیف ݙیوݨ لڳا۔ اس وقت عالم دین دے دھیاں دے خواب اچ آئی، پیو کوں آکھو میݙی قبر بدلے۔ عالم دین دھیاں کوں نال لا کے ڳئے، اندر ڳئین تے روندیاں ولین۔ آہدیاں نے، بابا ساکوں آہدی ہئی میں مسافر ہاں، ساکوں آہدی ہئی میں یتیم ہاں، ساکوں آہدی ہئی میں پردیسݨ ہاں، ایں تاں نہیں آہدی جو میں قیدݨ ہاں۔ بابا اوندے ہتھاں اچ رسیاں ہن، اوندے ڳل اچ رسیاں ہن۔